ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى لېكسىيە يۇقىرىقىنىڭ داۋامى ئەمەس، بۇ ئىككىنچى بىر خىل لېكسىيە. يۇقىرىقىنىڭ داۋامىنى ئاللا خالىسا ئەتىدىن باشلاپ ئاڭلايسىز، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ چىسلا. چىسلاغا بۈگۈن 2020-يىل 7-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو ئېلىشىۋاتىدۇ. دۇنيا ئامېرىكىغا ھەمراھ بولىدۇ. قاراپ تۇر، ئوت ئالىدىغان پىلتە نەدە؟ قاراپ تۇر. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 23-كۈنى رېيتېرس ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بارغانسېرى يامانلاشماقتا. سودا ئۇرۇشىدىن باشلاپ، ئۆزئارا كونسۇلخانىلارنى تاقايدىغان دەرىجىگە بېرىپ يەتتى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئاز دېگەندە يەتتە نۇقتىدا ئوت تۇتىشىدۇ ياكى پىلتە پەيدا بولىدۇ. ئوت تۇتىشىدىغان پىلتىلار پۈتۈن دۇنياغا مەلۇم. ئىككى دۆلەت ئېلىشىدۇ. دۇنيا ئامېرىكىغا ھەمراھ بولىدۇ. يېڭى يۇقۇملۇق ۋىرۇس. پىرېزىدېنت ترامپ يېڭى تىپلىق يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو ۋىرۇسى، خىتاي، يەنى خىتاي ۋىرۇسى دەپ ئاتىدى. ھەمدە جۇڭگو دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ دۇنيانى خاتا يېتەكلىشىگە مەجبۇرلىدى. جۇڭگو بۇنىڭغا قايتۇرۇپ جاۋاب بېرىپ، يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسىدە ھۆكۈمەت باشتىن ئاخىرى ئاشكارا بولۇپ كەلدى. ئىككىنچى، سودا ئۇرۇشى. ئامېرىكا 2018-يىلدىن باشلاپ جۇڭگونىڭ ئامېرىكىغا ئېكسپورت قىلغان تاۋارلىرىدىن باج ئېلىشنى يۇقىرى كۆتۈردى. جۇڭگونىڭ دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلىرىگە پۇل قوشۇپ بېرىشنى ۋە ئامېرىكىنىڭ جۇڭگودىكى شىركەتلەرگە قاتتىق تەلەپ قويۇشنى توختىتىشقا مەجبۇرلىدى. تاموژنا بېجى پۈتۈن يەر شارى ئىقتىسادىنى ئاستىلاتتى. ئامېرىكا بىلەن جۇڭگو 2020-يىلى 1-ئايدا بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىگە ئىمزا قويدى. بىر قىسىم تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇردى. ئامېرىكا سودا مىنىستىرلىكى قاتارلىق ئورگانلار دەل ھازىر ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگودىن چېكىنىشىنى ئىلگىرى سۈرمەكتە. ئۈچىنچى، جەنۇبىي دېڭىز. ئامېرىكا يېقىندا جەنۇبىي دېڭىز توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدىكى قىسمەن رايونلاردا دېڭىز ئوكيان بايلىقلىرىغا ئىگىلىك ھوقۇق ئېلان قىلغانلىقىنى تۇنجى قېتىم قانۇنسىز دەپ بېكىتتى. جۇڭگو بۇ دېڭىز يۈزىدە دېڭىز ئوكيان ئىمپېرىيەسى قۇرماقچى بولۇۋاتىدۇ، دەپ ئەيىبلىدى. جەنۇبىي دېڭىزنى زومىگەرلىك بىلەن كونترول قىلماقچى دەپمۇ ئەيىبلىدى. ئەمدى يەنە بىر شياڭگاڭ، يەنى خوڭكوڭ مەسىلىسى. جۇڭگو خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنى ماقۇللىدى. پىرېزىدېنت ترامپ مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، خوڭكوڭغا بېرىلگەن سودا ئىمتىيازىنى بىكار قىلدى. ھەمدە خوڭكوڭ قانۇن تۈزۈشكە قاتناشقان جۇڭگو ئەمەلدارلىرىغا پۇل مۇئامىلە ئورگانلىرىغا زور ۋىزا چەكلىمىسى قويدى. جۇڭگو مۇنداق دېدى، ئۆزىنىڭ نورمال مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن قارشى تەدبىر قوللىنىپ، ئامېرىكىنىڭ ئالاقىدار سىياسىي ئادەملىرىگە ئېمبارگو قويغاندەك بولدى، جۇڭگومۇ ئۆزىچە. ئەمدىلىكتە ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ مەسىلىسى. ئامېرىكا كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە شىنجاڭدا، يەنى ئۇيغۇرىستاندا تۆت نەپەر ئەمەلدارنى ۋە ئالاقىدار شىركەت ۋە ئورگانلارنى ئېمبارگو قىلدى. بۇ توغرىدا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكا پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى، جۇڭگو تەرەپنىڭ مەنپەئەتىگە زىيان سالدى، جۇڭگو تەرەپ بۇنىڭغا قەتئىي قارشى تۇرىدۇ، دېدى. جۇڭگو مۇخبىرلىرى ۋە جۇڭگو ئوقۇغۇچىلىرى يەنە بىر مەسىلە. ئامېرىكا بىر نەچچە ئون جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرىنى چەت ئەل گۇماشتىلىرى دەپ كاتېگورىيەگە ئۆتكۈزۈپ ۋە ئۇلارنىڭ ئامېرىكىدا ئىشخانىسىدا ئىشلەيدىغان ئادەملەردىن 60 نەپەر كىشىنى قىسقارتتى. ئەڭ ئاخىرقى مەسىلە، يەتتە مەسىلە دېگەنتۇققۇ باشتا. خۇاۋېي شىركىتى. ئامېرىكا قوشما شتاتلىرى سودا مىنىستىرلىكى دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى بويىچە جۇڭگونىڭ خۇاۋېي پەن تېخنىكا شىركىتىنى تىزىملاش جەدۋىلى تىزىملىكىدە تىزىملىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى باشقا دۆلەتلەرنىڭ خۇاۋېي شىركىتىدىن ۋاز كېچىشىنى مۇۋەپپەقىيەتلىك ئىلگىرى سۈردى. خۇاۋېي شىركىتى مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرى خۇاۋېي شىركىتىنىڭ تەرەققىي قىلىشىغا توسقۇنلۇق قىلدى. بۇ خەۋىرىمىز لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق: ئامېرىكا جۇڭگو ئېلىشىۋاتىدۇ. دۇنيا ئامېرىكىغا ھەمراھ بولىدۇ. قاراپ تۇر، ئوت ئالىدىغان پىلتىلار نەدە؟ دېمەك، ھازىر بىز يۇقىرىدا سىلەرگە ساناپ ئۆتكەن مەسىلىلەر ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا زىددىيەتلەرنىڭ، رىقابەتلىشىشنىڭ ۋە دىيالوگلىشىشنىڭ، سۆھبەتلىشىشنىڭ ۋە ئۆزئارا تەلەپ قىلىشنىڭ مۇھىم نۇقتىلىرى. يەتتە نۇقتا. زىددىيەت، ھازىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ۋە سۈركىلىشلەر، سۆھبەتلىشىشلەرنىڭ ھەممىسى مۇشۇ يەتتە نۇقتىغا مەركەزلەشتى دېمەكچى بولۇۋاتىدۇ بۇ خەۋەرنى بەرگەن ئورگان ئەنگلىيە رېيتېرس ئاگېنتلىقى.